میݙی عزت داؤ تے لڳی پئی ہے بھائی جان، عزت۔ پاڑ کے ویور تہاکوں ݙکھائے ہیں بھئی ایندے وچ کیڑھی شے ہے پئی۔ ملک رضوان کوں گھروں ݙوجھی دفعہ دال نہیں ملدی تے میں ملک رضوان بݨیا ودا۔ السلام علیکم، میں ہاں ملک رضوان تے امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ کے اڄ دا مزیدار تے نواں ولاگ کریندے پئے ہیں شروع۔ ویسے اڄ تاں میری ڈھیر ساری طبیعت ڈاؤن ہوئی پئی، میں کل وی ولاگ نہیں بݨا سڳا کیونکہ طبیعت میں جس ٹائم میری خراب ہووے تاں اوں توں بعد میری کنے ولاگ نہیں بݨدا۔ تے ݙوجھی ڳالھ ہے، میرے کبوتر جیڑھے ݙو ٻچے میں چاوے، انہیں چوں ہک دی طبیعت خراب ہے۔ پکڑ کے سارا کجھ کرنا پوندا۔ ایکوں میں سویر سویر نال نا پہلے ایکوں میں پاݨی پلے رکھیا، مطلب اے چر نہیں سڳدا، ٹھیک ہے۔ تے بالکل ہی معصوم جیہاں بݨ کے ٻیٹھا۔ بس میں سویر سویر نال نا ایکوں سیریلیک کھوائے۔ سیریلیک میں تقریباً ایکوں ݙو ٹیکے جیڑھے ہوندے نا وݙے، او میں رکھی پیاں، اتھوں میں او وی ݙکھانا واپسی آ کے۔ ایکوں پہلے نا تالا مار گھنوں، کیونکہ اساں چوک تے ویندے پئے ہیں، تے چوک دے اتے واپسی آئے تے اے نہ ہووے نا کتا آوے جو صحیح ہک کبوتر ہی نہ بچے۔ چوک تے میرے کزن دے کنے کجھ دوست آئے بیٹھے، ویورز وی ہن پئے، تے انہاں ہݨے کال کیتی، کافی دوروں آئے بیٹھن، میکوں تاں انہاں شہر وی ݙسایا نے، میکوں یاد نہیں آندا پیا۔ ویسے میکوں طبیعت وی خراب ہے، ول میں آکھیا چلو سارے ویور وی ہن پئے نال، تاں کافی سفر کر کے بیٹھے، ساکوں مناسب نہیں لڳدا میں نہ ونڄاں۔ تکلیف تھیسی کہ یار اساں اتنے سفر توں ملݨ آئے، ویسے میری طبیعت بالکل ڈاؤن ہوئی پئی، میں اپݨا ولاگ وی کیا نہ بݨاوݨا، تے ول انہاں دی پر چلو میں آکھیا نال ولاگ وی سٹارٹ کر گھندا۔ تے میں کجھ اپݨی ڄل کے دوائی وی گھندا، تے نال تہاکوں وی ڄل کے انہاں کوں ملوینا بھئی کیڑھے دوست ہن پئے انہاں دے۔ ݙوجھی ڳالھ ہے کہ یار تساں نا میں کمنٹ کرائے کہ جیڑھے میرے کبوتر ہن نا، اے کافی کمزور تھیندے ہن، حالانکہ میں انہاں کوں داݨے وی کھوائے نا، داݨے وی رڄ کے کھاندن، پاݨی، ہر شے، انہاں کوئی کہیں چیز دی بکھ ہے نہیں۔ ولا وی اے مطلب طاقت کائنی، انہاں کوں کیڑھی شے میں پاوݨی چاہیدی ہے؟ کیا سیریلیک ٹھیک ہے پئی انہاں ساریاں واسطے؟ سیریلیک ویسے تاریخ نے طوطے والا بچہ پیا تھا، میں ایں ٻچے کوں کھوائے تے اے ٻچہ کافی مطلب اڳے اڳے نا چست تھیا ٻیٹھے، اڳے بالکل ہی ایویں مرجھایا ٻیٹھا تے بالکل ملون تھی جان کائنی، شام تک مر ویسی، لیکن ہݨ میکوں ہݨ امید ہے ایں ٻچے تے، تے بھئی اے بچ ویسی۔ سارا جی مطلب جیڑھا کم ہے پیا تھوڑے نال نال کریسوں تے ساری ویڈیو نال جڑیا رہوائے تاکہ تہاکوں سارا جیڑھی اڄ دی روٹین ہے پئی تاں اوندا پتہ لڳ ونڄے۔ ساݙی گݙی دا پٹرول مک ڳیا تے میں تاں ݙٹھا وی ہݨ اے شکر ہے کہ اساں لڳے نہیں سڳے۔ اگر اساں لڳے ویندے نا، چوہدری صاحب کھلدا کیوں کھڑا تو یار؟ چوہدری صاحب کوں خوشی آ۔ مسکرا رہے ہو کیونکہ ویڈیو بݨدی پئی ہو تو کوئی بندہ اگر سیریس کھڑا ہو تو چہرے تے مسکراہٹ لازمی نہ آوے۔ پٹرول لڳے ویندے تاں اے شر دھوکا کھاونا، گݙی نہ دی اوں ترٹی ہوئی ہے، ٹینکی ہے ݙیکھاں ݙکھونا۔ بابا غریباں دی گݙی ہے، دھپ تے گھر ہن پئے۔ ہݨے ہݨے میکوں بلال کزن دی کال آئی ہے، اوں آکھیے کہ تہاݙا کوئی فین ہے پیا تے میری دکان تے چکر لاؤ۔ تے او تہاݙے واسطے کوئی چھوٹا موٹا گفٹ وی گھدی ودے۔ میں کہ چلو ڄل کے ݙیہدے میں گفٹ کیڑھا ہے پیا۔ تے تہاکوں وی ݙکھائنے۔ ویسے میں اتھاں آیا فیناں کوں ملݨ آمی، ول بلال دے مہمان وی آ ڳئے۔ تے ٻیا ہک میرا کزن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ بھائی، تیری سویری۔ السلام علیکم۔ نہیں، ولا سلام گھنݨا چاہیدا نا۔ بھائی، سویر دی انتظار ہے ٻیٹھا۔ کیا بات ہے۔ میری سویر دی طبیعت خراب ہے۔ بھائی جان، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ چاہ پلاؤں بوتل؟ ملیر، نپے کیمرہ۔ کٹا نہ پیا۔ بلال آہدے کٹا نہ پیا۔ کیڑھی بوتل؟ نہ، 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 نہ۔ جیلے اساں تہاݙی کنے آسوں ڈبل پیسوں، ٹینشن نہیں۔ 800 ہوا مک ویسوں۔ چھوٹیاں لازمن گھنݨے آن پیا، توں وݙی ہکا گھدی آ۔ گلا خراب ہے بھائی دا۔ تساں بھائی ہونی ملاؤ، میں جیڑھے او ݙو توں جیڑھے فین آئے ٻیٹھے، انہاں کوں آکھ، اے جیڑھے سارے فین ہن پئے نا، اے سارے اتھاں چوک منڈے شہر دے ہن پئے۔ تے انہاں دے او جیڑھا میں تاں گفٹ آہدا پیا، میں او انہاں دے گھر پئے تے گھروں چاوݨ ویݨے سے اساں۔ میں کہ تساں ٻہو، تے جیڑھے او فین پہلے آئے ٻیٹھن، پہلے انہاں کوں مل گھنوں، اوں توں بعد عینک پا کے ونڄاں۔ رابطہ پہلے کر گھنوں نال کہ آئے ٻیٹھن یا کائنا، اے نہ ہووے اڳاں پچھاں ہوون پئے۔ ایݙو سامݨے آیا کھڑے وے ویور ستو والا۔ تاں ستو گھن نہ گھنوں، تساں ہی گھن گھنو، میں ہی گھن گھندا۔ کیونکہ ستو ٻہوں اعلیٰ چیز ہوندی وے، اگر تہاݙے کوئی شہر ہے ستو ویچݨ والا آوے تاں گھن کے پیتا کرو، او صحت واسطے ٻہوں زیادہ اچھا ہوندا۔ کلو کیویں اساں؟ کلو کیویں؟ کلو 200 روپے۔ ادھا کلو آ۔ ادھا ادھا کلو۔ ادھا کلو آ۔ کیڑھی شے دا بݨیا ہویا؟ جواں دا۔ جواں دا؟ ہاں، ویسے جواں دا ستو کافی زیادہ مزیدار ہوندا۔ چلو، ایک گھر ونڄ کے ٹیسٹ کرینے ہیں۔ تے اے کبوتراں کوں پلاوݨا چاہیدا، نہیں پلاوݨا چاہیدا؟ کیوں؟ نہ، نہ، کبوتراں کیوں پلاوݨا؟ اچھا یار، میں کہ کبوتراں واسطے نا ٹھنڈا، او وی ٹھنڈے تھی سڳدے۔ نہیں؟ لڳدا۔ چلو۔ صحت دے حساب نال نا پائیا گھدا کر۔ کیونکہ ایندی صحت کافی ماڑی ہے بھائی، تاں اے ادھا کلو گھن گھدا تے ایکوں اٹیک تھی ونڄݨا ہے۔ کال ویندی پئی ہے انہاں کݨ۔ تے انہاں کݨ کال کر کے میں تاں پہلے تسلی کر گھنوں، اے نہ ہووے کہ او کہیں پاسے لڳے ہی نہ۔ سویر دے آئے ٻیٹھن تے صبح دا میں ہݨ پہنچدا وداں انہاں کݨ۔ السلام علیکم۔ اچھا بھائی جان، اے ݙسو جیڑھے فین آئے ٻیٹھے ہن، او ٻیٹھے ہن یا کائنا؟ جی، جی، ٻیٹھے ہن۔ اچھا، میں ول ویڈیو بݨانا نا، کیا انہاں کوں ویڈیو دے وچ شو کرنا ہے، میں انہاں دی ویڈیو وچ بݨاوݨی وی یا کائنا؟ جی، جی، بھائی، انہاں دے نال فیملی ہے۔ اچھا، انہاں نال فیملی ہے بھائی؟ جی، جی، فیملی ہے انہاں دے نال۔ اچھا، چلو میں آندا پیاں۔ انہاں دے نال فیملی ہے پئی، تاں ایں ڳالھوں ویڈیو تاں میں بند کریندا پیاں، انہاں کوں مل جل کے وت ملدے ہیں۔ انہاں کوں ملے جلے ہیں، کافی گپ شپ لائی سے، ولا ولدا ولدا میں وت بلال بھائی دی دکان تے آ ڳیا۔ ٻہوں اچھی فیملی ہے بھائی۔ بھائی ہن تے گھر جلنے۔ ہاں، بھائی ہن تے گھر۔ کہیں کہیں جلنے اساں؟ ترے بندے جلنے۔ ملیر توں ہی تیں کھڑ، اساں آندے پئے۔ اے بھائی ساݙا ویور وی ہے پیا، اے ساݙے واسطے کوئی چھوٹا جیہا سرپرائز گفٹ آئی پیا ساݙے واسطے۔ او رکھی پئے تے انہاں کہ جلو، لیکن جلنا میرے گھر پوسی، اتھاؤں تہاکوں چا کے ݙیساں۔ بستہ میرے سکول میں پڑھدا۔ اوندے کنے پچھدے پئے وی بستہ کہندا ہے۔ تے اتھاں جل کے تہاکوں گفٹ ݙکھینے پئے، او گفٹ دے وچ کیڑھی شے پئی جیڑھا ساݙا بھرا ساکوں توڑوں سݙݨ آیا ٻیٹھے۔ او سݙݨ ایں ڳالھوں آیا ٻیٹھے جیڑھا ساکوں ایندے گھر دا پتہ کائنا۔ اوں آکھیا میرے، اتھاں میں اوں کوں آکھیا میں بلال بھائی ہن دکان تے آ ونڄ، اتھوں ولا اساں تیرے نال لڳے جلسوں۔ تاں ہݨ جلدے پئے، او نہیں زیادہ ڳالھ نہیں سے کرݨ، پر زیادہ دماغ نہیں سے پیندے۔ تے نہیں جل کے تہاکوں گفٹ ݙکھینے۔ بھائی جان ڈرائیوری تساں کرو، عینک میں پیساں۔ کیونکہ سوٹ میرے تے کرݨی، بلال تے پوری نہیں آندی۔ سلوہ پیپسی بوتل نال کھاوݨ پیوݨ دا اپݨا مزہ آئی وے ویور۔ اگر تساں کہیں نہیں کھادا، چیک کہیں نہیں کیتا، تاں چیک کر کے ݙکھائے، ولا میں کمنٹ ݙسائے کہ کیسا مزہ آیا یا کیا۔ تساں کھاندے ہو؟ جی بسم اللہ، اے پہلا جیڑھا لقمہ ہے، تہاݙے حصے دا۔ مزہ۔ ساݙے بھرا ساکوں گفٹ ݙیندا پئے۔ ایں ڈبے دے وچ کیا گفٹ ہے پیا؟ اے تک میں گھر جو ݙکھیساں، ایں کنے پہلے نہیں ݙکھا۔ اے بھرا ولا ساݙا ساکوں اس توڑ کھوکھے تے چھوڑݨ آیا، بلال بھائی ہن دکان تے اساں ولا واپسی والے ہیں تے ہݨ ویندے پئے گھر دو۔ ٻہوں ٻہوں مہربانی بھائی جان۔ بہت شکریہ یار تہاݙا۔ نیکسٹ ٹائم ساݙی کر چکر لیندے تو۔ پکی تھی ڳئی۔ ڈن۔ نہ، نہ، ڈن، ڈن، ڈن۔ ہک ݙوجھے the number گھن گھدے سے، ہݨ ہک میں جلدی بھائی بھرا کوں سݙیساں۔ انشاءاللہ میݙے کنے آسن تے ولا اتھے چلو گپ شپ ݙکھیسوں، کجھ چلو چھوٹی موٹی بھرا دی خدمت ݙیو، اجازتاں، اساں جلدے ہیں گھر دو۔ کھانے پینے لڳے ونڄے تھوڑی دیر بعد۔ ویڈیو چلدی پئی ہے۔ یار میں نا بالکل فل ہی، اللہ دی قسم ہے، میں صرف دوائی گھنی تو او ڈاکٹر صاحب نال سجے میں ویور رابطہ نہ پیو نے گھر، او میں مطلب چھوٹا موٹا میڈیکل سٹور اپݨے گھر رکھی رہندے، اوندے تے کھلواوݨی پوسی بوتل۔ تے اتھائیں میں بوتل چاتی آنا تے میں ایݙو چھٹی وقت تھیوݨ والے تے اݙیاں تک میں بوتل۔ جیڑھا مہمان ہے او اٹینڈ کیتا سے، اوں ساݙے واسطے گفٹ ݙتا ہے۔ اے گفٹ ہی ہے پیا، اے جیڑھا اتے پئے پیا۔ مزید گھر جل کھلیسوں، ویسے اڳے اوں گفٹ پیک دے اتے شاپر کائنا چڑھیا، لیکن اے بلال صاحب چاڑھ ݙتا ہے۔ میں کہ تساں ویڈیو تے شو کرنا ہے، تھوڑا جیہا سوہݨا آوے۔ اچھا، اساں کہ چلو۔ تے ہݨ پھرو اساں۔ نہیں، کجھ کھانے پینے کو۔ چلو یار، آدھا پیدل ہݨ دل تاں نہیں سے بݨاندے، ویسے ہی دل دی دھڑکن دیکھ سو 220 تے۔ 120 تے۔ توں کیڑھی شے گھنݨ آندا پئے؟ کھاوݨ پیوݨ واسطے؟ یار توں ٻیا کجھ نہ منگا۔ بلال، صرف او ذیشان والے نہیں، او شان بریانی والے، انہاں دی بریانی منگا۔ بریانی کیتی آ، باقی کجھ نہیں آݨنی۔ ماشاءاللہ ویور، ٻہوں مزیدار مزیدار چاول۔ ماں دے ہتھاں نال جیڑھا کھاوݨ دا ثواب ہوندا ہے نا، او اساں اگر چمچے نال کھاسوں، ساݙا ثواب ختم تھی ویسی۔ ویور، اگر تساں کھاندے تاں جی بسم اللہ، آ ونڄو، کٹھے کھانے ہیں، نہ تاں وت اساں کھاندے پئے ہیں۔ الحمدللہ ویور، آئی ہن دے کنے بریانی کھاسے، کافی مزیدار بریانی آوے پئی، چس آ ڳیا کھا کے، کافی ݙیہاڑاں بعد میں کھا۔ اجازت آ تے اللہ نگہبان۔ ویور، میں ویسے میں ویندا گھر پیا میں، لیکن میں رک ڳیا، اوندی وجہ اے ہے پئی، میں ہی کبوتر رکھی پیا، میرا ملیر اے وی کبوتر رکھی پیا، بلال ملیری۔ تے اساں ایویں بیٹھے بیٹھے نا ہک ݙوجھے دے نال بازی رکھ ݙتی۔ او بازی کیا رکھی سے جی؟ ٹائم اے سوترے، اے ملیر ہے۔ میں جلدی اچ آکھی ڳیا نا۔ انہاں نال بازی رکھی ڳئی ہے جوڑے جوڑے کبوتر دی۔ میں کہ جوڑا میں اݙیساں، جوڑا ملیر، جوڑا سوتر۔ جیڑھا زیادہ ٹائم مار کے آسن، اݙاوݨے ہر بندے اپݨے اپݨے گھر۔ تاں او کبوتر مطلب جت ویسی تے اوندے تے ݙنڈ رکھی ویسی، جیڑھی مطلب پیسوں۔ شرط اساں کائنا لیسوں، ݙنڈ رکھی ویسی، مطلب کھاوݨ پیوݨ دی ہوسی۔ شرط کیونکہ حرام ہوندی ہے بھئی، ایں ڳالھوں۔ تے ہݨ ملیر جمعے والی وار ڈن تھی ڳئی۔ ڈن۔ رضوان، اساں ترے جو ہیں۔ ہاں۔ ہݨ جیڑھا ݙو میݙے کبوتر، ݙو، ݙو، چھی کبوتر سارے تھی ویسن۔ میری ڳالھ تاں سُݨ۔ ہاں۔ اساں اتھوں ترے جو بندے اتھوں، انہاں ہک جتݨا ہے، تے ݙو پیسے دی آخری جیڑھا پیسے۔ جیڑھا ہے، ݙو توں جتسن، اللہ نہ کرے، اللہ کرے میں جت ونڄاں۔ تساں ݙوہیں ہار ویندے، تساں رل مل کے میں کجھ شے ہوسی۔ اچھا، اچھا، ٹھیک۔ میں او ڳالھ پچھدا، میں کہندا ترے ہے نا۔ ترے دا نہیں سے جت سڳدے۔ ول تاں وقتی میرا گھن جا جیڑھے گھن۔ کیڑھے ایندے زیادہ دکھن؟ جی۔ میݙے جیڑھے کبوتر اللہ دی قسم ہے، 3، 3 گھنٹے مار کے آندے۔ یار، او تاں پتہ لڳ ویسی۔ او تاں پاݨی دا پاݨی تے ݙودھ دا ݙودھ، او تاں جمعے آلی وار تھی ویسی۔ ویور، ساݙی بازی لڳ ڳئی وے جمعے دی۔ تے میرے واسطے دعا کرے تے میں اچھے اچھے کمنٹ کرائے کہ اوندے وچ جیڑھی چیز مطلب انہاں کوں ݙیواں تے جیڑھی طاقت آوے تے ولا زیادہ ٹائم مارن۔ میں کمنٹ کر کے سارے جیڑھے بھائی دوست میرے کبوتر رکھے۔ اے ہݨ ولا تہاکوں جمعے آلی وار سارا حال وال لکھیساں ویڈیو دے وچ۔ انہاں دے گھر تے وی کبوتر میں چھوڑ کے آساں، اپݨے گھر تے وی، ٻئے دے وی، ولا وچ اساں ہک ثالث ٻلہیسوں جیڑھا مطلب فیصلہ کریسی، کیندے کبوتر زیادہ ٹائم مار کے آن۔ لو سارا تک جیڑھا ہوسی سارا صورتحال لکھیساں تے ہݨ میں ڄلدا پیاں گھر دو، اڳے میں ایہا ڳالھ کیتی لیکن ہݨ واقعہ ویندا پیاں۔ چاچا کیا حال ہے؟ بھائی جان۔ یار، اے کیا مسئلہ ہے یار؟ ایہو بندہ میری دھوم تھری تے کھلدا ہوئے، میں آیا ہالی لاندا وداں، پہلے اسی چابی ݙے۔ کیسا بندہ ہے یار توں؟ پر میرا سٹینڈ لاوݨ ہے یار۔ اے ݙیکھو، میں آوݨ نال پہلے کبوتر سارے کھول ݙتن۔ توں واپسی والا گفٹ توں اوپننگ کر۔ انہاں دے چنڳے چنڳے کبوتر ہن، مطلب او وی 4 گھنٹے کرین، 5 گھنٹے او وی اݙدے کھڑن۔ تے میرے وی 3 گھنٹے کریندے کھڑن، 4، 5۔ سامݨے والا جوڑا جیڑھا میں اݙا چھڑے، ٹھیک ہے۔ میں کہ انہاں چوں ویسے میں اݙاوݨے ترے ہن، لیکن او جیڑھا ہے نا، ہک نہیں اݙیا، اپݨی مرضی نال تلے ٻہہ تے۔ چلو میں کھو نہیں، جوڑا اݙائے میں، ایں جوڑے تے میکوں امید ہے پئی، مطلب ایہو میری باز دی جت سی ویسے۔ چلو تساں مزید دعا کرائے تے میکوں ٹوݨے شوݨے ݙسائے، جیڑھے ٹوݨے شوݨے مطلب طاقت والے انہاں کوں کھواواں تے میکوں بازی جتواواں۔ السلام علیکم۔ تساں کرݨ آئے ہو؟ ہݨے کیݙوں؟ میرا کور کدے کول؟ کور میں میرا سٹینڈ۔ I am میرے کنے۔ میرے پچھے بغیر میرا سٹینڈ چاتا کیوں؟ ݙسو، بھراواں دے وچ ونڈیا ہویا۔ بھراواں دی رن تے بھراواں دا موبائل ہے، ہتھ نہیں لاوݨ۔ مندری میری چاچے دا۔ اے ہݨ میری تھی کہ میرے ہتھ سوہݨی لڳدی، میکوں ویوراں دے کمنٹ ہن۔ یار، ہک منٹ، میں جیڑھی بازی رکھی کھڑا، تیکوں پتہ میں جمعے والی یار بازی ہے، تیری بھرا دی عزت لڳی، تے دو تے لڳی پئی، تیرے بھرا دی عزت ختم تھی ویسی۔ کبوتراں دی بارے دی عزت دو تے لڳی پئی۔ او یار ویور، تساں ہی سمجھاؤ، میری عزت دو تے لڳی پئی ہے بھائی جان، عزت۔ ویور، میکوں تہاݙی سمجھ نہیں آندی۔ اے میری عزت ہی نہیں، کبوتراں وچ کھڑی ہے تے او ڳئے کݙے؟ کھڑے رہو اتھائیں۔ انہاں دا میری عزت رکھاوݨی ہے۔ اے نہ اݙے تاں میری عزت ختم تھی ویسی۔ ہک سمجھ نہیں آندی تیرے ویوراں دی کہ تیرے ویور ہک تیرے کبوتراں والی ویڈیو ݙیہدے۔ بھائی جان، او ٻہوں میکوں نہ، او مطلب اچھی آہدن کہ تیری ایہو جی ویڈیو اچھی ہوندی، ساکوں ہر انہاں کمنٹ آوے، بھائی جان کبوتراں کی ویڈیو لازمی۔ اے سامݨے۔ اڄ کیا کہنا لئی پئے؟ بلال نال تے مجھے۔ جمعے والی یار بھائی جان، میکوں تساں کم نہیں ݙسݨا، ڳالھ ہے سدھی۔ اچھا ٹھیک ہے، اڳے وݙے کرنا۔ پورے 2 گھنٹے مار کے او وی سامݨے والے کبوتر لتھے وے۔ ہݨ ٹائم تھی چکا وے شام دا۔ جلو ہݨ تک میں آیا ہاں، میں تقریباً 12، 1 دا ہی، ویسے میں تہاکوں ٹائم ہݨ نہیں ݙکھا سڳا، سوری، اݙی ڳیا بیٹھے، ہݨ تہاکوں حالت ݙکھاواں۔ اے ݙیکھو، شودے سخت دے بیٹھن، گرمی دے وچ اݙایا میں نا، ہݨ تاں خیر شام the time تھیوݨ والے۔ اے ݙیکھو، انہاں دی حالت بری تھئی بیٹھی وے۔ اے ݙیکھو، سو نیڑے توں آپ ݙیکھ سڳدے ہو کہ کتنے گھنٹے اݙی کے آئے کھڑن۔ اے ݙیکھو، فل اینڈ تھئی بیٹھی نے انہاں دی۔ تے میری اللہ کرے جیڑھی اور بازی ہے تے انہاں جت ونڄے۔ ویسے سویر توں اساں پریکٹس شروع کرواوݨی کر ݙیسوں۔ اے ہݨ اݙی کے آئے کھڑے وے گرمی دے وچ 2 گھنٹے۔ حق بݨدے کہ 4 گھنٹے کرن گرمی دے وچ، لیکن انہاں دی حالت پہلے ڈاؤن تھی ہوندی ہے کہ میں انہاں the practice کیا نام کرویندا۔ انشاءاللہ ہݨ کرواوݨی شروع کر ݙیساں تے دعا کرائے کہ میں بازی جت ونڄاں۔ تے باقی جیڑھے کبوتراں والے میری ویڈیو ݙیہدے پئن یا چنڳے توں چنڳے کبوتر رکھی پئن، جنہاں کوں سمجھ لڳدی ہے، جیڑھے استاد گھرانے دے ہن پئے کبوتر، اپݨے کمنٹ تلے نمبر ݙے چھوڑائے، میں انہاں نال رابطہ کر گھنساں۔ تے رابطہ کر کے انہاں دی میں مزید جیڑھی ڳالھ ہوسی، او ساری پچھ گھنساں۔ بھئی انہاں کیڑھی کیڑھی شے کھواوݨی چاہیدی ہے، جیڑھے میݙے ایویں سمجھ گھنو میݙی عزت انہیں کبوتراں تے کھڑی وے تھئی، کیونکہ ونڄی چ سڳدی ہے تے بݨی چ سڳدی ہے۔ جل کے گفٹ کھول کے ݙکھائے، کیونکہ بھائی وی ویلا تھیا کھڑے تو گفٹ ݙکھائے، وی گفٹ کیڑھا ہے پیا۔ بھائی ہݨ سارے کٹھے تھی ڳئے، ویسے جیڑھا میں ستو گھن کے آیا، ویسے سین میں تہاکوں ݙساݨا پیا کہ میں بݨا کے پلاوݨ، انہیں میݙے کنے پہلے پیوݨ پئے ڳئے۔ میری کنے میں سلے نہیں ماری، میں بعد پتہ لڳا ستو چاتی بیٹھا۔ بھائی جان، ہک شاپر وچ کھولݨے، تہاݙے کھولی پئے ہو۔ یار، میکوں پتہ لڳا ستو آ ڳئے، تے ستو تک پتہ گرمیاں دی ٻہوں میں ستو ٻہوں اچھی، بھائی جان، گفٹ ہی آ ڳئے، ستو ہی آ ڳئے۔ تے ایکوں اوپننگ تساں اپݨے ہتھاں نال کرو، کیونکہ عمیر بھائی مسجد ڳیا ودے۔ پہلے میں پاݨی پی ڳیا نا، تھوڑا جیہا پیچھے کر، پاݨی پی سکتے نا۔ پاݨی کیڑھی شے؟ انرجل، انرجل، ستو دے کہیں کھپا، کھپا۔ اساں انر ہیں، توں جہل ہے، بس انر جہل تھی۔ نہ، ستو دے کہیں کھپا، کھپا بھائی۔ میں بھرا ڳیا ودا مدرسے۔ ٹھیک ہے، تے تساں مہربانی کرو۔ اٹا پیا۔ کھولو۔ کیوں؟ تیرا موڈ کائنی بھئی، ایندے ڈبہ کھولݨ واسطے کیڑھی شے، کیڑھے موڈ دی ضرورت ہے؟ جلدی کر، جلدی۔ تو میں دماغ سے۔ ہاں بھئی، ݙاݙی ٻڈھی۔ ٹھیک۔ بھائی جان، اے عزت ہے میری گھر وچ۔ ملک رضوان، ملک رضوان کوں گھروں ݙوجھی دفعہ دال نہیں ملدی تے میں ملک رضوان بݨیا ودا۔ کیا یار، غصہ آندا ہے، گھر والا دن ملک ہوسے تے ٻاہر ہوسے تے ٻاہر والا دن ملک ہوسے تے گھر ہوسے۔ بندے یار غصہ آندا ہے یار، میں اپݨے توں پیر دا دروگ چ کوئی نہیں ݙیندا بنا۔ میں او تک ویڈیو نہیں بݨویندا جے تک میرے پیراں کوں ہتھ نہ لیسے۔ لا اچھا۔ چپ۔ وݙا بھائی لا۔ ملک دی کال آ ڳئی، چپ۔ بھائی میں ویڈیو بݨا گھناں، وت تہاݙے نال ڳالھ کراں۔ اے ہی ویسے میرا گفٹ۔ اے ہی وے ویلا منڈا۔ چلدے پئن۔ چلدے پئن، چلدے پئن۔ ݙیکھ سڳدے۔ چلدے پئن، چلدے پئن۔ ݙیکھ سڳدے وے۔ چلدے پئن۔ ہک منٹ۔ اگر اے چلدے پئن اتے کر۔ میں ایویں ہتھ کراں جے کیمرے دے کول ہتھ آ ونڄن۔ تیکوں پتہ لڳ ویسی چل ویسی۔ او بُجھے مرن کھڑا مرے۔ چل ڳئے۔ چلدے پئن۔ چلدے پئن، چلدے۔ منہ چوکھا نظر آندا پیا وچ۔ بلی جتنا۔ بلی جتنا۔ چل، چل بھائی جان۔ پیراں کوں ہتھ لیسے تاں ودھ۔ اوپر بائے پیر کوں ہتھ لا۔ مجبوری دی واری آہدن کݙاں کوئی پیو بݨاوݨا پوندا ہے۔ بھائی جان، ایکوں شروع کرو۔ بسم اللہ پڑھ کے ویور تہاکوں ݙکھائنے ہیں بھئی ایندے وچ کیڑھی شے ہے پئی۔ تے ویسے ہک منٹ، تیرا کیا کمنٹ ہے بھائی جان؟ کمنٹ گھنݨ ݙے۔ میں تاں ݙساں تھوڑی دیر پہلے نا گٹکو گٹکو دی آواز آندی پئی ایندے چوں۔ نہ بھائی جان، کشے بھائی اے وت ݙس۔ گٹکو گٹکو دی آواز کبوتر ہی کریندے۔ گٹکو گٹکو دی پرندے، طوطا وی کر سکدے، چڑی وی کر سکدی ہے، ڈھیر چیزاں کر سکدے۔ کملا کبوتر گٹکو گٹکو، طوطا گٹکو گٹکو۔ پڑھ کے اوپننگ کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ݙیہدے ایندے وچ کیڑھی شے تھی سکدی ہے۔ ویسے میکوں پتہ ہے پیا، لیکن میں تہاکوں نہیں ݙسݨا چاہندا، تہاکوں پتہ نہ میں سمجھا کرو، تہاکوں سرپرائز گفٹ ݙیساں۔ کیا ݙیسے؟ Surprise gift. Surprise ہوندا ہے۔ یار، اݨ پڑھ بندے تساں، میں تے کھلدے رہ ویندے۔ اے کتنا منٹ لا ݙتے یار، تے کھولݨ دے وچ۔ اے ایسا کھول یار، انہاں بڑے پیار نال پیک کیتا۔ ایندے وچ کیڑھی شے تھی سڳدی ہے؟ کبوتر۔ کبوتر؟ جی۔ پچھے بھائی نہیں تھی سڳدی۔ شوق کبوتراں دا، تیکوں آوݨے کبوتر۔ میرے ویور بہت چنڳے ہن، میرے واسطے روز گفٹ بھیجی رہندے۔ Thank you viewer, love you. چلو بھائی جان، بسم اللہ الرحمن الرحیم۔ چلو بھائی جان، خیال نال ڈبہ ایویں یکدم نہیں کھولݨا، کیونکہ سمجھا کرو نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی، کبوتر۔ او ہک منٹ، او یار، ہک منٹ رک ونڄ۔ ویور، اے میرے واسطے سپیشل میرے دوست بھیجے ہوئے گفٹ۔ اے ݙیکھو، انہیں اکھیں ݙیکھو۔ اوئے ہک منٹ یار، ہک منٹ، کیمرہ مین کرائے۔ ایندا کون پر ہی ویندا۔ ٹھیک ہے، ہݨ تہاکوں ایندا ٻیا پر ݙکھاواں۔ وٹھی نہ کر ݙیوے میرے تے۔ اے ݙیکھو، اے ایندی فرنٹ سائیڈ ہی ہے پئی۔ ٹھیک ہے، اے ایندی وے اکھ، فل کھٹی اکھ دے وچ ہے۔ میرے خیال ہے اے ہے کبوتری۔ تے ایندے پیراں دے وچ ݙیکھو، اے گھنگرو پاتے ہوئے نے، ݙیکھو۔ اوئے ہک منٹ یار، لتاں نہ مار۔ اے ݙیکھو، ایندے پیراں دے گھنگرو پاتے ہوئے۔ مطلب، اے کافی نسل والا ہے پئی، ایندی میکوں سمجھ لڳدی ہے۔ پچھلے ویر تساں نے میکوں ݙسایا کمنٹ دے وچ کیا اے اچھی نسل ہے یا ماڑی ہے پئی۔ اے ہی وے جون سری۔ مطلب، جون سری جیڑھی ہوندی ہے نا، اے وݙی اݙدی وے، اے مطلب پوری ݙیہاڑ اݙدے رہ ویندے۔ تے مزید ایکوں اݙا کے ݙیکھسوں، فی الحال تاں اساں ایندے پر کٹائے نے، رلائے نے، رلا کے ݙیہدے ہیں بھئی اے رلدا ہی ہے یا کائنا۔ سامݨے ݙیکھو، میں نا اوکوں پنجرے دے ڈھک چھوڑیا نا، میں تھوڑا جیہا عادی تھیا ہوئے، تے نال جیڑھے ہوندے ہن پئے سارے آ ڳئے۔ انہاں آکھیا کون ودے تھیا، سارے ہݨ انہاں نال واقفیت کریندے پئن۔ کر گھنو، کر گھنو واقفیت، سارا نواں مہمان ہی۔ Thank you نے اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید ہے تہاکوں اڄ دا جیڑھا سارا ولاگ ہے چنڳا لڳا ہوسی۔ اڄ دا ولاگ اگر چنڳا لڳے سارے چینل کوں سبسکرائب کریسو، دوستاں نال شیئر کریسو، زیادہ توں زیادہ لائک کرو۔ انشاءاللہ ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔